آزادی و برابری. کرد بلوچ آذری، آزادی برابری. کرد بلوچ آذری، آزادی و برابری. سهم بلوچ از ایران، انکار گلوله اعدام. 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 زندانی سیاسی آزاد باید گردد. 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 Rådene er de redde for å gå ut i gatene, ikke bare fordi de kan bli drept der eller tatt med for avhør, men også fordi de kan bli voldtatt der. De sier at de prøver å kle seg så lite i øyefallene som mulig, i håp om at det vil ta oppmerksomhet bort fra dem og hindre dem fra å bli til et byttedyr. Akkurat nå kjemper kvinner i Iran hardt mot regimet under slagsordet «Woman, life, freedom». Flere hundre jenter og kvinner døde av politikuler mens de kjempet for deres rett til å være fri fra religiøs diktatur. De klipper hår, brenner hijab, setter fyr på politibiler og bråker. Det er de største protestene i Iran som startet først. Og jeg forsvarte meg bare. Hun ville forlate meg. Hun var utro mot meg. Hun oppførte seg dårlig, og jeg måtte irettesette henne. Hun ikke adlyd meg, hun oppførte seg som en hore. Hun er hysterisk, gal, en narkoman. Hun er ikke den hun utgir seg for. Jihan Azadi! Jihan Azadi! Az Kurdistan ta Tehran, khunin tamam Iran! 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 هر یه نفر کشته شه، هزار نفر کشته شه. برای سوچ رسیدن، برای دیگه نترسیدن، برای فردا که میخندیم، برای بوسیدن. Nej till diktatur, ja till frihet. Nej till diktatur, ja till frihet. Löslat politiska fångar. Löslat politiska fångar. Löslat politiska fångar. Löslat politiska fångar. Norge reaktion, icke bara diskussion. Norge reaktion, icke bara diskussion. انقلاب ملت ها، انقلاب ملت ها، انقلاب ملت ها، انقلاب ملت ها، انقلاب ملت ها. از تهران تا کابل میخوانیم ما یک صدا. انقلاب ملت ها، انقلاب ملت ها. از سقز تا بغداد ستم علیه زنان باید بگیرد پایان. انقلاب ملت ها، انقلاب ملت ها. از اهواز تا ریاض استثمار با نفت و گاز، فقر سهم کارگراست. انقلاب ملت ها، انقلاب ملت ها. از زاهدان تا غزه قصدگاه کودکان، ساکت تمام جهان. انقلاب ملت ها، انقلاب ملت ها. از مشهد تا هرات استبداد مذهب ها، گیرد جان انسان.
ایران ها، انقلاب ملت ها، انقلاب ملت ها. از بانه تا حلب دزدیده شد امنیت توسط حکومت، انقلاب ملت ها، انقلاب ملت ها. از تبریز تا رژاوا خشم و خروش زنان چون شعله بی امان سوزاند بنیادتان، انقلاب ملت ها، انقلاب ملت ها. بگو از رنگین کمان بدنهای آزاده، بگو از عصیانشان، از رنج و سرکوبشان، انقلاب ملت ها، انقلاب ملت ها. از بلوچ و گیلکی، ترک و کرد و هزاره، از عرب و قشقایی، لور ترکمن مازنی، فریاد ما آزادی با زبان مادری، انقلاب ملت ها، انقلاب ملت ها. از کردستان تا جهان، هر لحظه و هر مکان، بگو از این انقلاب، بشنو صدای زنان، جد جیان آزادی، جد جیان آزادی، جد جیان آزادی، جد جیان آزادی، جد جیان آزادی. حالا باشه چه رهبر؟ مرد بر ستمگر، چه شابه چه رهبر؟ استخوش انسان پیام کی رخراوی جلان تجار حوال باران تشریف بینن. شورش جن جیان آزادی لماوی او هشتا روژه دا تانیوی دستکوتی گوره به دست بینه توانی کلینی نیوان ناکوکی و دجوازیکانی چارچهوی جغرافیای سیاسی ایران کرژیمی توانی بوی رزورتری کلیکی نیو بگره پر بکاتوا و اینا مانگه لسی کومونیستی و ریولوشناره فولک سوم støtte det revolusjonen som pågår i Iran. Det er helt sikkert om at iransk historie og Midtøstens historie kommer til å bli skrevet før og etter hva foregår i Iran. Kvinner i fronten har tatt på gatene. De utfordrer regimet på det ytterste med livet som innsats. Hvis det var en liten tvil hvilken reaksjonære regime vi snakker om, nå ved å de deres vaktbikkjer henretter folk, barn på åpen gate. Det burde ikke være noe tvil for hvem som helst i verden hvilke brutale, umenneskelige dyr vi snakker om. Det handler ikke om å be noen FN eller noen andre organisasjoner sette ytterligere press. Det handler om kutte, absolutt kutte alle politiske forhold med de folka der nede. Det handler om å kutte, ha en politisk boikott mot hele regimet. Det å Vesten våkner opp en gang for alle. Nok er nok. Dere har brukt nok tid for å temme det regimet. Regimet synger på siste verste. Det bare trenger litt grann bare for å bli velta. Folket dør i Iran. Iran blør. Vesten dessverre bare ser. Vesten dessverre bare ser. Det er ikke nok om at han ikke vet hva han, hva hun gjør, eller hva LO-lederen har sagt i Norge. Det handler om å kutte politiske forhold. Kutt alle forbindelser dere har med det umenneskelige regimet. Det er så enkelt er det. Hvor mange mennesker burde dø? Det går ikke an å snakke med et regime som ikke bare representerer folk. Folk har gått over.
drepes åpenbart. Barn drepes daglig på åpen gate. De henretter barn åpenbart. Nok er nok. Det som vi ber, det må gjøres, er at stå ved siden av folket i Iran. Stå på riktig side av historien. Vi folka og millioner av folk ikke glemmer. Det regimet går. Det er bare tidsspørsmål. Det er opp at hvilken forhold dere skal ha med frie folket i morgen. Ikke la uskyldige mennesker bli drept igjen. Norge i spissen sammen med andre land har muligheten. Andre land har gått foran. Det gjør ikke noe for Norge om å si at, vet du hva, vi stenger vår ambassade i Iran. Vi anbefaler at vi har ingen forhold med det umenneskelige regimet. Vi kutter ut, vi stenger iranske ambassaden, som er en terrorbase. Vi stenger den, og vi kutter alle politiske forhold med Iran. Det er det vi ber om. Kutt alle politiske forhold med Iran. Boikott iranske regimet fullstendig politisk. Da kan vi begynne å snakke. Stå ved siden av folk. Ned med det iranske islamske regimet. Lenge lever frihet. Lenge lever revolusjon i Iran. Merk ved Jumhuri Islami. Zendebad Azadi. Zendebad Barabari. Zendebad Refiq Rezi. سلام دارم خدمت همه شما شرکت کنندگان گرامی. خسته نباشید. تمایل داشتم که روی چند نکته خیلی خیلی مهم تو این شرایط و اوضاع و احوال تأکیداتی بذارم. تقریبا 76 روز از قیام سیاسی و جسورانه زنان و جوانان در ایران میگذرد و در طول این دوران تحولات خیلی زیادی روی داده است. مردم ایران، زنان، جوانان، کارگران، زحمتکشان تصمیم گرفتند که در عرصه سیاسی وارد کارزار شوند و جمهوری اسلامی رو در این عرصه به چالش بکشند. طبعا در طول این دو ماه و نیمه دستاوردهای این قیام، این جنبش انقلابی دستاوردهای خیلی زیادی داشته است و برشمردن دستاوردها را حتما در فرصت مناسب انجام خواهیم داد. اما میخواستم بگم که این قیام فراز و فرودهای حتما خواهد داشت. این قیام نقاط قوت خیلی برجسته‌ای که داشته است این بوده که همبستگی از پایین، همبستگی بین ملل مختلف، همبستگی بین در سراسر ایران رو موجب شده است و این همبستگی از پایین تقریبا تمام تاکتیک ها و سیاست های دروغین جمهوری اسلامی رو نقش بر آب کرده است. جمهوری اسلامی تلاش کرد که مبارزین و قیام کنندگان را به تجزیه طلب، به وابسته به خارج، احزاب معانه یعنی ما وابسته کند و اونو بشناساند تا بتوند یک مستمسکی برای سرکوب داشته باشد، بتواند فرافکنی کند. به احزاب سیاسی در کردستان عراق حمله کرد. خواست جمهوری اسلامی تلاش میکند برای اینکه دستش از بحران امروز رها یابد، حتی یه جنگی رو در منطقه به راه بیندازد. به همین خاطر اون چیزی که قابل تأکید در شرایط امروز اینه که جنبش های اجتماعی در ارتباط و همبستگی و در با هم دیگه باشن. ما چند روز دیگه 16 آذر روز دانشجوست و به مناسبت روز دانشجو میتوان گفت که دانشجویان از همون روز اولی که دانشگاه در ایران تأسیس شد 1313 تا به امروز نقش دانشگاه و دانشجو در صحنه سیاسی ایران نقش برجسته‌ای بوده است برای آگاهگری، برای مبارزه با استبداد، دیکتاتوری و برای دفاع از حقوق دموکراتیک توده‌های کارگر و زحمتکش و چه در رژیم سلطنت و چه در رژیم جمهوری اسلامی. دانشجویان در مقاطع مختلف با کار آگاهگرانه، حمایت در کنار جنبش کارگری، جنبش کردستان و دفاع از حقوق دموکراتیک زنان و سایر ملل ایران قرار داشتند. امروز چالش هایی که در مقابل مبارزین قیام کنندگان قرار دارد یکی دوتا نیستند. هم جنبش کارگری، هم جنبش دانشجویان، هم فعالین و اندیشمندان دیگر در سایر
جنبش ها لازم است که نسبت به اوضاع امروز بیندیشند، تفکر کنند و نقشه راه برای پیروزی ارائه دهند. جمهوری اسلامی به هر ترفندی متوسل می شود که این جنبش را سرکوب کند، بین نفاق و تفرقه ایجاد کند. این کار فعالین در صحنه، دانشجویان، کارگران و جنبش کردستان و سایر فعالین هست که این سیاست ها را بشناسن، اونو خونسا کنن و با اتحاد و همبستگی بتونن نقشه راهی ارائه بدن که جمهوری اسلامی در را مجبور به زانو زدن کنه. جامعه ایران احتیاج به یک سیستم حکومتی دیگه ای داره. این نکته فوق العاده مهم است، به دلیل اینکه خیلی طبیعی است که کشورهای غربی و احزاب و جریانات مختلف تلاش میکنن که آلترناتیو مورد نظر خودشونو شکل بدن. بس بر سر اینه که آلترناتیو و نوع حکومتی که در ایران آینده به وجود بیاد بایستی از دل قیام کنونی و از دل کارگران و زحمتکشان و دانشجویان و زنان و جوانان بر بخیزد و برای این باید کار کرد، نقشه داشت، هدف داشت و بتون و بتوان در دوره‌ای که ما به سر میبریم این جنبش رو به راهی ببرن که بازگشتی نداشته باشه. و راه بازگشت ناپذیر همین تعیین تکلیف سیاسی با جمهوری اسلامی است و کاری است که بتوان این جنبش روز به روز وسعتش بیشتر باشد، روز به روز توده های بیشتری در این قیام شرکت کنند. ما به جای شرکت ده ها، صد ها و هزار ها شاهد شرکت میلیونی توده های کارگر و زحمتکش برای ساختن آینده ایران باشیم و این یک کار، یک مسافه، یک چالش در مقابل همه مبارزین، همه مبارزین سیاسی، فعالین کمونیست، دانشجویان و زنانی که مخالف وضع موجود هستند و تلاش میکنن و برای ساختن ایرانی آزاد، دموکراتیک، انقلابی که از دل توده های کارگر و زحمتکش برخواسته باشد مبارزه کنن و اینو نشون بده. در دوره کنونی خواسته های مثل جدایی دین از دولت، آزادی همه زندانیان سیاسی، برابری زن و مرد، آزادی های سیاسی و حق تشکل و فعالیت، این که تشکل های منبعث از مبارزین جامعه بتونه سرنوشت فرد رو به عهده بگیره و افراد، یعنی شرایطی رو به وجود بیارن که در این شرایط مردم زحمتکش بتونه نفس سالمی بکشه، بتونه از این وقت برخوردار باشه، از این فرصت برخوردار باشه که نسبت به آینده خودش تصمیم بگیره. این چالشیه در مقابل همه ما، همه فعالین، همه انقلابیون، به امید این که جنبش کارگران و زحمتکشان، جنبش زنان و جوانان و دانشجویان، جنبش مردم کردستان و سیستان و بلوچستان در اتحاد و همبستگی با هم بتونن به ایران دیگر، بتونن جمهوری اسلامی رو به شکست وادارن، سرنگونش کنن و در این حال ایران دیگر، ایران آزاد و برابر، دموکراتیک برای همه توده های کارگر و زحمتکش به وجود بیارن. تشکر از همه شما و به امید پیروزی قیام کنونی. خیلی ممنون.